السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ۔ مدنی قاعدہ کا یہ ہمارا پارٹ نمبر 34 ہے اور یہ قرآن سیکھنے کا ہمارا پارٹ نمبر 62 ہے۔ آج یہاں سے پڑھیں گے، چلیے شروع کرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میم نون زیر مین نون الف زبر نا مین نا میم نون زیر مین نون یا زیر نی مین نی سا میم پیش سم میم زبر ما سم ما وا زبر وا لام میم زبر لام میم الف زبر ما ولم ما ہا با زبر ہب با زبر با زبر با ہب با با الف الف زبر آ ہا با زبر ہب با زبر با آ ہب با و تا زبر و تا یا زیر تی نون زیر نی و تی نی با تا زیر بت تا قاف زبر تک وا کھڑا زبر وا بت تک وا الف سا زبر ا سا الف زبر سا قاف زیر کی با پیش بو ا ساقی بو جیم زبر سج جیم الف زبر جا سج جا جیم دو زبر جن سج جا جن فا لام زیر فل ہا جیم زبر حج جیم زیر جی فل حج جی شین ہا پیش شو ہا زبر ہا شو ہا جیم پیش مو سین خا زبر سخ خا زبر خا را الف زبر را تا دو زیر تین مسخراتین صاد دال زبر صد دال زبر د قاف زبر ق صدق تا زبر تا صاد دال زبر صد دال کھڑا زبر دا تصد الف دال زبر اد دال زبر د را زبر جیم الف زبر جا تا زیر تی اد در جاتی میم زیر می نون دال زبر ند دال میم زبر دم عین زیر ای می ند دم عی وا زال زبر وز زا کھڑا زبر زا کاف زیر کی را یا زیر ری نون زبر نا وزا کی ری نا الیف را زبر ار را حا زبر رح میم کھڑا زبر ما نون پیش نون ار رح ما نون زا زیر نو زا زیر زی لام زبر لا نو زی لا فا زبر فا سین زبر سا نون پیش نو یا سین زبر یا سین زیر سی را پیش رو ہا الٹا پیش ہو فس نو یس سی رو ہو وا شین زبر و شین میم زبر شم سین زیر سی و شم سی نون زبر نا قاف سخاد پیش قس سخاد پیش سو نا قس سو وا سخاد زبر و ساد کھڑا زبر سا لام زیر لی ہا یا زیر حی نون زبر نا و صالحی نا فا ضاد زبر فد ضاد لام زبر دل نون الف زبر نا فضل نا وا ضاد زبر و ضاد پیش دو ہا کھڑا زبر ہا و دو ہا وا طا زبر و طا وا پیش تو را زیر ری و توری وا طا زبر و طا یا زبر تی را زیر ری و طیری الف طا زبر اطا زبر تا لام الف زبر لا قاف پیش کو الطلاق وا زا زبر و زا الف زبر زا حاضر ہی را پیش رو و زا ہی رو لام زا زیر لی زا کھڑا زبر زا لام زیر لی میم یا زیر می نون زبر نا لی ظالمین سین عین پہ شو سین عین پہ سو عین زیر عی را تی زبرت سو عیرت یا پیش یو و فا زبر و فا زبر فا یو و فا ہا قاف پیش حق قاف تا زبر قط حق قط ح قاف زبر حق قاف دو پیش کن حق کن را زبر را قاف زبر رک قاف زبر کا با زبر با قاف زبر کا رک کا بک۔ آج کی ویڈیو میں سکتے ہیں، ویڈیو پسند آئے تو ویڈیو کو لائک کریں، اپنے دوستوں کے ساتھ شیئر کریں۔ ہماری اس یوٹیوب چینل پر اگر نئے ہیں تو ہمارے چینل کو سبسکرائب کر کے بیل آئیکن کو پریس کر لیں تاکہ ہمارے ہر آنے والے ویڈیو کی نوٹیفیکیشن سب سے پہلے آپ کو ملے۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ۔